عليكم أعزائي الطلبة والطالبات. معكم الأستاذ بالقاسم محمد في لاشين إيكو إيزي. كنا خدمنا وقفنا في لا سيونس ولا في لا فيديو بريسيدونت في لا بيرميتاسيون. خدمنا لا بيرميتاسيون سون اي افيك غوميز. خدمنا في الفيديو اللي قبل منها لي زارونجمون، خدمنا لي زارونجمون افيك غوميز اي لي زارونجمون سون غوميز. اليوم غادي نكملوا مع لي كومبينيزون. لا بارتي لا ديرنيير بارتي في هذا لو شابيتر اللي هي لو دينومبرومون. دونك غادي نبداو كوم ان رابيل بعدا. دونك قلنا الفرق ما بين ولا ما بين لي بيرميتاسيون اي لي زارونجمون. دونك هي في ان سي بون ان ايت ايغال في لي بيرميتاسيون ان ايت ايغال ا بي، ولكن في لي زارونجمون ان كتكون كبيره على بي سوبيريور ا بي. دونك في لي زارونجمون كيكون ان سوبيريور ا بي، في البيرميتاسيون كتكون ان ايت ايغال ا بي. دونك هادشي كوم رابيل. دونك هنايا عندنا نشوفوا نخدموا لا كومبينيزون، مي افون اون فا فوار بعدا لا ديفيرونس اونتر ولا اونتر لا ديفيرونس اونتر لي زارونجمون اي لي بيرميتاسيون اي لي كومبينيزون فين كيختلفوا. دونك عندي في لي بيرميتاسيون ملي كنخدم في لي بيرميتاسيون وفي لي زارونجمون كيكون عندي لوردر اي تري امبورطون. دونك لا ديفيرونس هي في لوردر. في لي زارونجمون و في لي بيرميتاسيون كيكون لوردر اي تري امبورطون و في لي كومبينيزون l'ordre n'est pas important, l'ordre n'intervient pas. Donc l'ordre ما كيكونش مهم في لي كومبينيزون. لي كومبينيزون كما قلنا شفنا هنايا كنشوفوا. دونك عندنا لي كومبينيزون qui sont remises et les combinaisons avec remise. Donc نبداو مع اول cas اللي هي لي كومبينيزون sont remises. Donc نبداو مع لي كومبينيزون sont remises. Donc نبداو بلا définition بعدا. Donc dans un ensemble E de n objets, on appelle combinaison de P objets tout ensemble de P objets prises parmi les n objets sont remises. C'est bon. Donc pour l'ensemble E qui se compose de n objets, donc n éléments. Donc nous avons on appelle combinaison de P objets parmi ADN sont remises et on note la combinaison est notée. Donc C P parmi n est égal à n factoriel sur P factoriel facteur n moins P factoriel. وكتكتب اما بحال هذا الشكل ولا اما على هذا الشكل هذا. دونك اما بحال هكذا اما بحال هكذا سي ان سي بي من ان ولا اونتر لي بارونتيز وكندير ان اي بي. ان ديما كتكون هنا الفوق وهنا لتحت، وهنا ان كتخصها تكون لتحت، وهنا ان بي بي كتكون الفوق. دونك توجور في لي كومبينيزون سون روميز. دونك بي خصها تكون محصوره ما بين 1 و ان. دونك بي ما خصهاش تكون كبر من ان. اذا هنايا كنتكلم على لي كومبينيزون. مي افون كما شفنا في لي سيونس بريسيدون. دونك عندنا هاد لا فورمول. مي افون منين جاتنا هاد لا فورمول هادي سي بي من ان ايت ايغال ان فاكتوريال على بي فاكتوريال ان موان بي عامل ان موان بي فاكتوريال. منين جاتنا هاد لا فورمول؟ دونك هاد لا فورمول هادي كيفاش درنا حصلنا عليها؟ دونك هاد لا فورمول كيفاش غندير لها؟ دونك سي دونك عندي بعدا لارونجمون قلنا كيف في لا سيونس بريسيدون في لي سيونس بريسيدون. دونك قلنا لارونجمون هي كيكون كناخذ بي من ان كيكون لوردر ني با امبورطون اما كتكون سون روميز ولا افيك روميز. ناخذ حنا لو كا ديال لارونجمون سون روميز. قلنا لارونجمون سون روميز لا فورمول ديالها دونك سي ا بي arrangement P parmi n, c'est bon, qui est égal à n factoriel sur n moins P factoriel. هذه هي لا فورمول ديالها n moins P factoriel. هذه لا فورمول ديال l'arrangement. قلنا l'arrangement كيكون l'ordre est important. l'ordre est important. دابا عندنا هنايا في لي كومبينيزون كيكون l'ordre n'est pas important. نكسروا هذا l'ordre هذا باش نحصل على l'arrangement من على كومبينيزون ابارتير هاد لا غولاسيون هادي. خصني نكسر l'ordre. دونك باش نكسر انا هاد l'ordre هذا اش غادي ندير؟ غادي نقسم هاد لا فورمول هاد لا غولاسيون هاد ان فاكتوريال على ان موان بي
فاكتوريال غنقسمها على بي فاكتوريال على لو نومبر دي بيرميتاسيون بوسيبل اللي كاينين. دونك الا قسمتها الا نقسمها نشوف سي ان فاكتوريال sur n moins p n moins p factoriel. C'est bon, factoriel sur p donc اجي نقسمها على هكا sur p factoriel شحال تعطيني c est égal donc est égal à n factoriel sur n moins p factoriel fois 1 sur p factoriel, donc qui est égal à 1 sur p factoriel, donc qui est égal à n factoriel sur p factoriel, donc p factoriel fois n moins p factoriel, p factoriel facteur de n moins p factoriel. دونك هكذا انا حصلت على كومبينيزون. دونك هنايا هزيت لا غولاسيون ديال لارونجمون وقسمتها على بي فاكتوريال باش نكسر داك لوردر. سي بون. دونك ناخذو كمثال باغ اكزومبل ونخدموا فيه لي زارونجمون ونشوفوا الا بغينا نحيدوا لوردر نشوف واش غتعطينا. باغ اكزومبل عندي واحد لورن فيها 5 بول باغ اكزومبل دو 1 à 5. واحد لورن فيها 5 بول دو 1 on tire 3 boules successivement. C'est bon. يعني كناخذ وحده بوحده. C'est bon. Donc on tire هاد les boules sans remise. On tire هاد les boules sans remise. Donc on veut calculer les cas possibles اللي عندنا في هاد les preuves هادي. Donc عندي n est égal à 5 boules. C'est bon. On tire 3 boules. Donc P est égal à 3, c'est bon. L'ordre est important. Donc l'ordre est important. Donc حيت كنتيري هاد لي بول successivement. Donc il a tiré la boule par exemple 1 ماشي هي نفسها هي tiré 2. Donc l'ordre est important. Le 1 ماشي هي le 2 ماشي هي le 3 ماشي هي le 4 ماشي هي le 5. Donc l'ordre est important. Donc l'ordre est important et كنتيري هاد لي بول sans remise, sans remise. Donc la relation ديالتي donc هي هذه. Donc c'est arrangement n arrangement p parmi n est égal à n factoriel. Donc directement la relation donc directement donc il est égal directement donc c'est 3 arrangement 3 parmi 5 donc est égal à 5 factoriel sur 5 moins 3 factoriel. Est égal. Donc est égal à 60. 60. Très bien. Donc هذه donc il a بغيت نمثلها donc هاد l'épreuve هذه بغيت نمثلها donc ملي كنختار par exemple 3 boules ممكن نختار le 1. C'est bon. Le 2 par exemple et le 3. C'est bon. À 2 3 boules. C'est bon. ممكن نختار عاوتاني ممكن نختار par exemple 2 par exemple 5 3. C'est bon. ممكن نختار par exemple 4 2 1. Donc الى اخره. Donc هكذا حتى نسالي لي بيرميتاسيون حتى نسالي لي كا ديالي لي كا بوسيبل. مي دابا هنايا عندي في هاد لو 1 لو 2 لو 3 قلنا c'est un arrangement qui avec qui est ordonné. Donc l'ordre est important. ممكن نكتب 1 2 3 ولا نهز لا بول 1 2 3. C'est bon. ماشي هي c'est bon 1 par exemple 1 3 2 ماشي لا même chose. C'est bon. ou ماشي لا même chose عاوتاني ما بينها وبين 3 par exemple 2 1 3 2 ممكن تبعها شكلها ثاني حتى هو نهز لا بول نيميرو 2 puis la boule
numéro 3, puis la boule numéro 1. C'est bon. ممكن نزعل la boule numéro 3 هي الاولى, la boule numéro 1, la boule numéro 2. ممكن نزل la boule numéro 3, la boule numéro 2 et la boule numéro 1. Donc هادو هما لي كا بوسيبل عندنا غير بالنسبه للبول 1 2 et 3. سي بون. دونك دابا انا هادي كنخدم قلنا في لارونجمون sans avec sans remise, pardon, arrangement sans remise. C'est arrangement n parmi p. Arrangement arrangement p pardon, p parmi n, p parmi n, p parmi n, p min n, donc qui est égal à n factoriel sur n moins p factoriel moins p factoriel. Très bien, très bien. ني دابا انا بغيت نهرس هاد لوردر بغيت نهرس. دونك ما بغيتش انا يكون عندي لوردر امبورطون. سي بون. سيتادير كو الا غادي نهز 1 2 3 صافي غادي يحبس 1 2 3. سي بون. لا بول 1 2 3. سيتادير كو غادي نهز لي 3 بول سيمولتانيمون. غنهز 1 3 بول باغ اكزومبل هزيت لو 1 اي لو 2 3 ما سوقيتش انا في الترتيب ديالهم. واش لو 1 اي لو 2 لو 3 ولا لو 3 عاد لو 2 عاد لو 1 ولا لو 1 عاد لو 2 ولا عاد لو 3 عاد لو 2 ما سوقيتش الترتيب. دونك بغيت نحيد هاد لي كاب بوسيبل اللي عندي هنايا. شنو غادي ندير؟ هاد لارونجمون ديال ان بي بارمي ان غادي نقسمو على بي. سي بون. غنقسمو على بي. دونك هنايا كما قلت لكم هنايا, دونك كما شرحت لكم هنايا داكشي اللي غندير. سي بون. دونك ارونجمون ان بي بارمي ان هي قلنا ارونجمون شحال عطاتنا قبيله سي 60. سي بون. 60. تري بيان. 60. تري بيان. دونك بغيت نهرس انا هاد لوردر, ما بغيتش انا يكون عندي لوردر. اش غادي ندير؟ غادي ندير ان سور بي ياك موان ان موان سور ان موان بي فاكتوريال. دونك غندير ان فاكتوريال سور ان موان بي فاكتوريال ياك سور بي. دونك هاد الارونجمون بي من ان غادي نقسمها على بي فاكتوريال. علاش؟ حيتاش الفاكتوريال هو لو نومبر دي كاب بوسيبل اللي ممكن نلقى فيهم هاد سميتو, ولا لو نومبر ديال ولا لوردر ديال شحال اللي كاب بوسيبل ممكن نلقى فيهم لو 1 لو 2 لو 3. سي بون. ممكن لو 1 لو 2 لو 3 لو 3 لو 2 لو 1 ممكن. دونك عندي بليزيور كاب بوسيبل. دونك ايتيغال سي بي فاكتوريال. دونك هذه بغيت نعرف شحال من كاب بوسيبل عندي. سي بي فاكتوريال. بي فاكتوريال ايتيغال هي سي 3 فاكتوريال 3 فاكتوريال 3 فاكتوريال c'est égal à 6 et 6 et 6 هي هذه. دونك 1 هذا كاب le premier cas, le deuxième cas 2 3 4 5 et 6. دونك 6. سي بون. دونك انا بغيت نهرس هذا الاوردر هذا. دونك غادي نقسمها على بي. دونك هذا لارونجمون بي من ان نقسمها على بي. دونك لارونجمون بي على ان est égal à 60. دونك غندير 60 sur 3 factoriel. 3 factoriel. 3 factoriel est égal à 6. C'est bon. 60 sur 6 est égal à 10. est égal à 10. دابا اجيو نحسبوها بلا فورمول اللي عندنا هنايا. نحسبوها بهاد لا فورمول نشوف واش غتعطينا صحيحه ولا لا, واش تعطينا 10 ولا لا. سي بون. دونك تعطينا لي ميم شوز. دونك سي سي بي parmi n p ماشي r. دونك سي p هادي p parmi n qui est égal à n factoriel sur p factoriel عامل n moins p factoriel. درا p c'est p factoriel. Très bien. Est égal à 5 factoriel sur 3 factoriel عامل لي 5 moins 3 factoriel. إلا جيت نحسبها بالكالكولاتريس ولا حسبتها خرجتها بالكالكولاتريس تعطيني 10. سي لا ميم شوز. سي 10. سي بون. ممكن تتأكدوا من هاد لا غولاسيون هادي من هاد لا ريزولتا هادي. دونك سي 10. دونك لا كومبينيزون من جاتنا هي لارونجمون وكنكسروا داك لوردر باش تعطينا لا كومبينيزون. سي بون. دونك دابا ندوز ديريكتومون لا كومبينيزون افيك روميز.
Donc, dans la définition, une combinaison avec remise ou avec répétition, c'est la même chose. Ils sont ensemble non ordonnés de P objets. Choisis avec remise, donc un sont ensemble non ordonné. Donc, on a la combinaison avec remise dans un ensemble qui contient N objets. Dans ce cas, on n'a pas obligatoirement P inférieur ou égal à N. Donc, la combinaison sans remise. Les combinaisons sans remise, on a la condition qui est P محصورة بين 1 و N. Donc, P obligatoirement ça تكون صغير من N. ولكن هنا عندي في les combinaisons avec remise. Les combinaisons avec remise هذا الشرط هذا كيتسرس. P ممكن تكون كبر من N. C'est bon. P راه ممكن تكون كبر من N. وهذه la formule ديال la combinaison sans avec remise هي P parmi N qui est égal à C combinaison P parmi N plus P moins 1 candidat P moins 1 c'est bon qui est égal à N plus P moins 1 factoriel sur P factoriel عامل لي N moins 1 factoriel. Et donc la relation ديالتي donc c'est combinaison ou la K combinaison avec répétition كنكتبوها هكذا c'est K P parmi N P parmi N qui est égal à combinaison de P parmi N plus P moins 1 qui est égal à كنطبق على même relation ديال في les combinaisons donc il y a N plus P moins 1 factoriel sur P factoriel عامل لي N plus P moins 1 moins P qui est égal donc كتمشي لي P مع P moins P مع moins P plus P donc كتبقى ليا c'est N plus P moins 1 factoriel sur P factoriel عامل لي N moins 1 factoriel هنايا سي factoriel سي بون دونك هكذا كنحصل عليها دونك مع ليكزيرسيس غادي نفهموا علاش هنايا لا ريبيتيسيون كيفاش هنايا لا ريبيتيسيون في لي كومبينيزون شنو كتعني لا ريبيتيسيون في لي كومبينيزون دونك غنخدموا ديريكتومون مورا في لا فيديو الجاي ان شاء الله دي زيكزيرسيس في لي كومبينيزون باش هكذا نثبتوا مزيان هاد لا لوسون هادي ديال لي كومبينيزون شكرا على المتابعه ديالكم وما تنساوش الى عجبكم الفيديو ديروا بارطاجي